بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد الشيخ عبد الرحمن حسن آل الشيخ رحمه الله. طيب، ترجمة تفسير التوحيد وشهادة أن لا إله إلا الله الملو بالذات من الملون آية يابرارون. نعم، في كلام شيخ الإسلام يقوم نصان جرسه. طيب، اتخذوا أحبارهم ورهبانهم أربابا من دون الله والمسيح ابن مريم لآخر الآية. بزها آية تفسيرنا بزها آية زوريا يالو تنجدي بزوا سالفنال أواخر الآية. وهؤلاء من جنس مانع الزكاة الذي تقدم فيه الوعيد. نزاهون يسالفنا بدنوች አሉ ሸይኹል ኢስላም ኢብኑ ተይሚያ ረሂመሁላህ ዘካን ከሚከለክሉ ሰዎች አይነቶች ናቸው። እነዛ ዘካ የሚከለክሉ እንግዲህ ዘካ መከልከል ዛቻው ያለፈ የሆነ ስለሱ ተናግረዋል ማለት ነው። قبل كلامه هذا ومن جنس عبد الدينار والدرهم والقطيفة والخميصة ከነሱም አይነቶች ናቸው አሉ። እንግዲህ عبد الدينار የወርቅ ባሪያ ማለት ነው። عبد الدرهم የብር ባሪያ፣ قطيفة خميصة من أنواع الثياب والملابس ناتشو بلنال الزعبودية لي بسفيوات عندنا عينتوش ناتشو. فإن ذلك يها كالالو انقدي عبد الدينار ان عبد الدرهم والقطيفة والخميصة لما أحب المال جنزبني ودد قزي منعه عن عبادة الله وطاعته. الله سبحانه وتعالى كما أملك الله سبحانه وتعالى كما التعزز ይሄ ሁበል ማሉ ከለከለው። እነዚህም አህባር ሩህባናቸውን አርባብ አድርገው መያዛቸው እንግዲህ አላህን ኢባዳና ጧዓ ከማድረግ ከለከላቸው ነው። ወሳረ عبدን له ለዚህ ለዲርሃም ወይ ለዲናር ለቀጢፋ ለኸሚሳ ባሪያ ሆነ። وكذلك هؤلاء አሁን የተባሉት ቡድኖች ልክ እንደዚሁ فيكون فيهم شرك أصغر። እንግዲህ ሽርክን አስገር እንደ ደረጃው ብዙ አይነቶች ሁለት አይነቶች ናቸው ብለው ፈስለውልን። ትንሽኛው ሽርክ ይኖራል እነሱ ውስጥ። ولهم من الوعيد بحسب ذلك ከዛቻ እንግዲህ ከዑቁባ በዛ በሽርካቸው መጠን አለባቸው። لهم ማለት እንግዲህ عليهم ነው። وفي الحديث حديث ውስጥ ምን የሚላል إن يسير الرياء شرك። حديثን እንግዲህ رزم مارقال اسناده ضعيف رواه الحاكم عندنا رات تلال والطحاوي في مشكل الآثار هلتنيا 317 والبيهقي في الأسماء عند شارب 6 عن طريق الربيع بن سليمان عن عبد الله بن وهب عن الليث بن سعد عن عياش بن عباس الكتباني وعن زيد بن أسلم عن أبيه عن عمر عن معاذ به مرفوعا إلى آخر ما ذكر على كل الأحوال. طيب، ضعيف نود الملو انقدي يميلون المهم يسير الرياء شركنا المل حديث على. طيب، انقدي تنشو رياء تنشي يولين شركنا كتبال انقدي شركان من دنا مبالو يالنا أصغر ناو نزهم انقدي اندما تناتشو وجهاني نوعاني ناتشو بلنال يعني درجاتشو نطبقو انقدي الله اندالاتشو كمن لا يوطو ካፊሮች ሙሽሪኮች አሉ። ከዛ ደግሞ ሽርካን አስገር ውስጥ የገባሉ على حسب التفصيل الذي مضى امس. وهذا يحكم على مبسوط ማለት እንደዚህ የተዘረጋ ማለት ነበር። ዛሂሩ ግን በሰፊው የተብራራ ነው አሉ። عند النصوص التي فيها اطلاق الكفر والشرك على كثير من الذنوب. እንግዲህ ብዙ ወንጀሎችን አላህ Subhanahu Wa Ta'ala في القرآن وكذلك الاحاديث من بلو إطلاق يارغالو كفر ነው ይላል። ሰሞኑንም በቅርቡ የቀራን ሲባቡ المسلم فسوق وقتاله كفر لا ترجعوا بعد كفارا يضرب بعضكم رقابا. እንደዛ ላይ እንግዲህ ተፍሲሩ ተፋሲል እዛ ላይ በሰፊው ተፈስሯል። ስለዚህ በዚህ መልኩ الامام ابن تيمية رحمه الله ትናንት የተቀራውን አያ አብራርተዋል በማለት ሻሪሑ ያስቀምጣል። إلى تفسير الند أو الأنداد سمى لسلن. وقال أبو جرير بن جعفر
وقال أبو جعفر بن جرير رحمه الله في معنى قول الله تعالى أي في تفسيره هنا እንግዲህ አቡ ጃዕፈር ኩንያ ነው ኢብኑ ጀሪርም ወደዳው የሚባለው በአብም ተተጀመረ በብኑም ተተጀመረ እኮ ኩንያ ነው የሚባለው ማሱደረ ቢአቢን አው ቢብኒን አው ቢንቲን አው አሚን አው አመቲን ኻላኸ ስለዚህ ሁለቱም ኩንያቸው ነው እንግዲህ ሸይኹ ኢማሙል ሙፈሲሪን ይባላሉ ቅድም ያጨረስነውን አባባል ያሉ ሸይኹል ኢስላም ኢብኑ ተይሚያ لا اعلم تفسيرا اصح تحت اديم السماء من تفسير ابن جرير الطبري بلوال يبالا እንግዲህ አصح التفاسير ማነው አሉ እሳቸው ይሰውዬ በአثر ነው የሚፈስሩት ይሄን ማለት እንግዲህ ውስጡ ያለው በአጠቃላይ ሐርፈን صحيح ነው ማለት ደግሞ ያስቸግራል على كل الاحوال التفاسير تفسير ابن جرير الطبري ነው ስለዚህ እሳቸው ምን አሉ في معنى قول الله تعالى في تفسير قول الله تعالى وتجعلون له اندادا فصلت الآية 9 السن يفسروا من قالوا قل إنكم ننمي الآية لتكفرون بالذي خلق الأرض في يومين الأحد والاثنين ناتشي لال سماء مريت بهلت كنوست بفتر جيتا تكدا الله شهوي وتجعلون له اندادا ملو ያንን ካለ በኋላ ስለዚህ ይሄን ሲያብራሩ اي وتجعلون لمن خلق ذلك الانداد زي እንግዲህ እንደዚህ ብለው ፈሰሩ ነሱስ لما رجعنا ذلك ان الانداد مكاكل كذلك ملال في تفسير الطبري اي وتجعلون ታረጋላችሁ لمن خلق ذلك ان لفتر سماء مدرن ማለት ነው كذلك እንዳብራራላችሁ አርጎ بغير مثال سبب በጣም محكم متقن በሆነ መልኩ ለخلق ጌታ አልአንዳድ ለሱ ሹረካዊ ታረጋላችሁ ሆይ ብለው ፈስረዋል وهم አንዳድን ሲፈስሩ ምን አሉ አንዳድ ማለት እንግዲህ ሄድ ጀማዕ ነው ብለናል الأكفاء من الرجال أكفاء ደግሞ የኩፍእ ጀምዕ ነው أكفاء ብለን ነው ምንቀራው ኩፍ እኛ እንግዲህ ወለም يكن له ምን ብለን እንቀራለን ኩፍወን ብለዋ ኩፍአን ብለው የሚቀሩዋል ሁለቱም ምንድነው ነው የምንለው ሶይ ነው ሲጀመዕ ምን ይባላል أكفاء أكفاء እንዳንል أكفاء ከተባለ አይነ ስውራኖች ማለት ነው የከፊፍ ጀምዕ ነው የሚሆነው ስለዚህ وهم الأكفاء من الرجال بتيارغاچواچو ማለት ነው ከወንዶች ለአላህ تطيعونهم في معاصي الله انتهى እነዛን أكفاء من الرجال አንዳዶችን በአላህ ወንጀል አላህን በመወንጀል ትታዘዙላችሁ ይሄን በማድረጋችሁ እነሱን ዒባዳ ጧዓ በማድረጋችሁ ሹረካ አረጋችሁ ማለት ነው እንጂ እነዛ የተባሉትን እንደተባለው አርጎ የፈጠረውማ አላህ ብቻ እንደሆነ እኮ ያምናሉ ስለዚህ የሚያረጉት ያሻረኩ ያሉት በምንድነው እየተባለ ነው بصرف العباده والطاعه اليه انتهى كلامه رحمه الله تقبلوا شارح من يلالو الشيخ عبد الرحمن قلت كما هو الواقع من كثير من عباد القبور እንግዲህ ቀብሮችን የሚያመልኩ አብዛኛዎቹ أكفاء من الرجال لله سبحانه وتعالى أمثال شركاء نظراء يارق اندم يارقوت هلو ستأيقوا سنم ميقزانوا مشركين يوثن الناس ونمالك قزام لها النزام ما أقال له جمالات وتناتشيو يا الله حق لزه لسوم بهم كسدته لحيم هنا لميت لملائكام هنا لنبي ياو عند عبادة الأصنام راسنا ስለዚህ እነዚህ እንደሚያረጉ ዋቂዑ እንዲህ እንደሆነ ሁሉ አሉ قال المصنف رحمه الله تعالى وقوله ومن الناس من يتخذ من دون الله اندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله እንግዲህ المحبة التعبدية የሚባለው ነው እንግዲህ محبة إذا كان فيها تذلل وخضوع وخشوع وانكسار
ይሄ እንግዲህ መሐባ ተዓቡድያ ይባላል ለአላህ ብቻና ብቻ ነው የምትደረገው እንደ አይነቱ ዒባዳ ይሄንን አይነት መሐባ ከአላህ ሌላ ላለ ሰልፎ የሰጠ ምን ውስጥ ገባ ይባላል ሽርክ ውስጥ ገባ ሽርከል መሐባ ውስጥ ስለዚህ ምን ይላል ومن الناس كسوچ አሉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala من يتخذ የሚያረግ ተخذ እንግዲህ ቢያና ጃለ ሲሆን ነው ሁለት የሚሰራው ብለዋል የሚይዝ ብለውም የሚፈስሩ ይኖራሉ ለፍዙን አይት እንግዲህ እቺ ማን ብዙ ጊዜ ተባብለናል ለጀምዕም ለሙፍረድም ለሙዘከርም ለሙአነስም ለሙሰናም በአንድ ለፍዝ ነው የምትሆነው ባጭሩ ለፍዟ ሙፍረድ ነው ይላል معناው ግን ምንድነው ይያልን ነው جمع ስለሆነ من يتخذ على افرد الضمير في يتخذ ከሰዎች አሉ من يتخذ ማለት የሚይዙ አንዳንድ ሹረካዎች من دون الله كالله ሌላ ይሄ መፍዑላን ثاني ነው ተቀድሞ ነው ይላሉ ሲያርቡ አንዳንድ አይኑ ضراء وامثالا ወደፊት እንደሚመጣል ለአላህ ሹረካዎች የሚያረጉ ከአላህ ሌላ አሉ إذا تقدموا كانوا من الناس من يتخذ أندادا من دون الله نبر في غير القرآن به ندز نبر مبالو من دون الله مفعول ثاني مقدم أندادا مفعول أول طيب يحبونهم إذا قدم يتخذوا على بإفراد عندكم من على يالنا يا شباب يحبوا جماعة واو أو الجماعة مبالو አሁን ደግሞ ማንን አይቶ ነው እየተባለ ማዕናዋን አይቶ ይحبونه አለዛ من يتخذ ባለው ሲያቅ ቢከድኩ ይحبهم ነበር የሚባለው በኢፍራር ስለዚህ የሚወዷቸው እነዛን አንዳዶች ተحب الله አላህን እንደመውደዳቸው እንደ አላህ ውደታ والذين آمنوا نزا يامنوا አካሎች ሙእሚኖች ማለት ነው አሸዱ حبا لله ለአላህ ያለው ውደታቸው በጣም የበረታ ነው እና እንግዲህ አሸዱ حبا لله ማለት ሁለት ተፍሲር አለ حياك الله لبن نبال ابن القيم ያመጣሉ የሳቸው ታዕሊቅ እንደ ታዕሊቅ አድቻዋለሁ አለፈው صفحه ላይ ማለሽ እዚህ ሸርህ ይመጣልና እንግዲህ አሸዱ ማለት والذين آمنوا ነዛ ያመኑት አሸዱ የበረቱ ናቸው حبን ከውደታ በኩል ተሚዝ ነው حبን لله ለአላህ ከውደታ በኩል በጣም የበረቱ ናቸው ማለት እነዛ አንዳንድ ሙሽሪኮቹ ከአላህ ሌላ እንግዲህ ያለን አካል ሹረካ አድርገው አላህን እንደሚወዱ አንዳዶቻቸውን ሹረክ ከመውደዳቸው የበለጠ ሙእሚኖች አላህን ይወዳሉ አንድ ተፍሲር وهذا الذي يصححه ማን ይያልን ነው ያጀባ ابن القيم ይሄንን ነው صحيح ነው የሚሉት تعليقን ፈጠና አድርጌ ቀርጬዋለሁኝ ፈቂ እንደ ታዕሊቅ አምጥተውት ሸርህ ይመጣል ይያልኩ ነው እናያለን ከ135 እስከ 136 ገጽ አልፎልናል አለፉት ደርሶች ላይ አሁን ሸርሁ ነው ይመጣል ይያልን ነው طيب ሌላ ተፍሲር ሙሰንፍ የሚፈስሩት ተፍሲር ነው ሼክ ማን ኢብኑ አብድ الوهاب እነዚህ ሙሽሪኮች አላህን ከሚወዱ የበለጠ ሙእሚኖች አላህን በጣም ይወዳሉ ማለት ሙሽሪኮቹም ምን ያደርጋሉ ማለት ነው ከዚህ ተፍሲር የምንረዳው አላህን ይወዳሉ ግን ሙሽሪክ የተባሉት ለምንድን ነው ያላህን ውደታ ኢኽላስ ስላላረጉ ሌላን አላህ ጋር አስመስለው ስለወደዱ ሽርከል ይሄ ምንድነው المحبه التعبديه كالله ሌላ ላላካል ስለሰጡ ይሄንን እንግዲህ ሶሂህ አይደለም ይሄ ተፍሲር ይላሉ ኢብኑ القيم እና አለን ታሊቁ ሲመጣ طيب شرح هلال قال العماد بن كثير رحمه الله تعالى في تفسيره من هلال العماد بن كثير يذكر تعالى حال المشركين به في الدنيا ومآلهم في الدار الآخرة
الله سبحانه وتعالى በእነዚህ አንቀጾች ነው የሚለው እንግዲህ ላማ بعدها وما هم بخارجين من النار ምናምን ወለው ይፈስሩልናል የበሱ ያጋሩ አካሎች ሐለት አላህ ያወሳላሉ በዱንያ ያላቸውን ሐለት መጨረሻቸውንም በአኺራ አላህ ያወሳል እነዚህ አንቀጾች ውስጥ حيث جعلوا لله اندادا لله سبحانه وتعالى شركاء ስላረጉ አንዳንድን ሲፈስሩ አይ አምሳለን የምስል ጀማ ነው እንግዲህ አምሳል حمل احمال እንደሚጀም ወኑዘራአ የነዚር ጀም ቢጤ ማለት ነው ነዚር ማለት ቢጤ مثل ማለት አምሳያ مثل ሲጀመع አምሳል ነዚር ሲጀመع ለሱ አምሳልና ኑዘራአ ያረጋሉ يعبدونهم معه እነዛን አምሳልና ኑዘራዎች الله ጋር የሚያመልኳቸው የሆኑ ويحبونهم كحبه ልክ እንደ አላህ ውደታ የሚወዷቸው المحبة التعبدية ያልን وهو الله لا اله الا هو الله ደግሞ ከሱ ሌላ በሐቅ የሚገዙት ሌላ የሌለ ሆኖ ያለ الجملة الاسمية وقعت حالا الرابط الواو والضمير ولا ضد له ولا ند له ولا شريك معه لا الله سبحانه وتعالى ضد يلو قلباج ማለት ነው شريكان بيتم يلو አጋሪም የሌለው ሆኖ ያለ እነዚህ ግን ለአላህ Subhanahu Wa Ta'ala አንዳድ እሱን እንደሚገዙ የሚገዟቸው እሱን እንደሚወዱ የሚወዷቸው በዱንያ አርጋዋል ብሎ የዱንያውን ሐለታቸውን የዛ አያ ላይ አላህ Subhanahu Wa Ta'ala እየዘከረ ያብራራልን ነው ማአላቸውን في الاخره ደግሞ ይካካዱና ዘላለማዊ የሆነ ሲኦል ውስጥ ይኖራሉ የመውጫ ጭላንጭል የላቸውም وفي الصحيحين عن عبد الله بن مسعود رضي الله عنه قال قلت يا رسول الله أي الذنب أعظم እንግዲህ الكلام لا زال لابن كثير في تفسيره كنا እንግዲህ ሲፈስሩ ማየት ነው طيب آية سنتالو 165 አንቀጽ من سورة البقرة ما يتنو تفسير ابن كثير في متناول الكون سلذك عبد الله بن مسعود في الصحيحين على حديث عبد الله بن مسعود يا الله الملائكتኛ እንዲህ በማለት ጠየቋቸው ይላሉ ከወንጀላቶች ሁሉ ከባድ ወንጀል ማለት የትኛው ወንጀል ነው قال أن تجعل لله ندا وهو خلق جعلك نونغدا أن تجعل مالا أعظم الذنوب على الإطلاق لا الله سبحانه وتعالى شريكا للتارقلتنا السو خلقه يالا قلت ثم أيني حديث يقتلها لساتشو اقتصر على الشاهد ند مالت انقدي أعظم الذنوب شرك بالله ناو جزاكم يا شباب ማንኛውም ወንጀል ሲቆጠር الكبائر ሲቆጠሩ ሀብሎ በማን ነው افتتاح የሚደረገው اتقوا السبع الموبقات من ብሎ ይጀምረዋል الاشراك بالله ስለዚህ እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala አልምረውም ከዚህ በታች ከዚህ ሽርክ ሌላ ያለን ለምሻው ምረዋለሁ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ይሄንን ግን አልምረው ምን አይነት የከበደ ቢሆን ስለዚህ እዚህም ሐዲስ ላይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም اعظم الذنوب ተጠይቀው ሲመልሱ أن تجعل لله ندا وهو خلقك وقوله والذين آمنوا أشد حبا لله قالوا نمس يبرر والعماد ابن كثير رحمه الله ولحبهم لله مؤمنوች አላህን ለመውደዳቸው وتمام معرفتهم به بالله ያላቸው ዕውቀት የተሟላ ለመሆኑ وتوقيرهم وتوحيدهم اللهን ለማላቃቸው توقير ማለት تعظيم احترام وتوحيدهم اللهን ብቸኛ ለማድረጋቸው لا يشركون به شيئا بالله سبحانه وتعالى ምንንም ማንንም አያጋሩም بل يعبدونه وحده ብቸኛ ሲሆን الله سبحانه وتعالى ይገዙታል ويتوكلون عليه
بالله لا يبቻ يمكالو ويلجؤون في جميع أمورهم إليه بنقروتشاتشو باتقالي يا أمر جمعنا أمور بمعنى الشأن والحال في جميع شؤونهم وأحوالهم امتقوتم ودا الله بتشانو لجاء مالت يا شباب التجاء مبالا لجاء من أرق مالت تتقى شش لاذا عاذا طيب بلو الله سبحانه وتعالى والذين آمنوا أشد حبا لله يالو معنا وهي نوال ثم توعد تعالى المشركين الظالمين لأنفسهم بذلك زابوا الانقدي ما لهم في الآخرة مذكروا البلوى الآية ولا ذات باتشو توعد مالت ذات المشركين أقاري وشي الظالمين لأنفسهم نفسوچاچون يبدلوا يوانوا بذلك بزه شرك فقال تعالى من على سيزت باتشو ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا نزاي يشاركوا ظلموا قد في هذه الآية ولم يلبسوا إيمانهم بظلم اندالون إلى اللي يفسر لنا صاحب المتن نزاي أقاروا يكادوا سوچ بيايو قطعتن يميايو غزي أن القوة لله جميعا قوة الله باتقالي لله ብቻ መሆኑን ሲያብራሩልን قال بعضهم القول لا زال لابن كثير بعض المفسرين من قالوا تقدير الكلام يذهب بال تقدير قالوا لو عاينوا العذاب لعلموا حينئذ أن القوة لله جميعا ذاتባቸውን ቅጣት ሙዓየና አርገው በጋድ ቢያዩት የዛ ያዩ ጊዜ ለዓሊሙ ያውቁ ነበር حينئذ عذابን ባይናቸው ያዩ ጊዜ أن القوة لله جميعا أي أن الحكم لله وحده لا شريك له حكم በአጠቃላይ ለአላህ ብቻ ብቸኛ ሲሆን አጋሪ የሌለው ሲሆን حكم ለሱ ብቻ መሆኑን ያውቁ ነበር فإن جميع الأشياء تحت قهره وغلبته وسلطانه ማንኛውም ነገር በአጠቃላይ ከአላህ Subhanahu Wa Ta'ala ቀህርና ከአላህ ገለባ ከአላህ ስልጣን ስር ነው ከሱም ይወጣ የለም وأن الله شديد العذاب ያለው ደግሞ ሲፈስሩት كما قال تعالى فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد እንዲህ ሁለት አቀራር አለ أواخر الفجر إنه آية الفجر 25 እና 26 ይላል እንግዲህ በ30 ታልቃለ طيب فيومئذ يزان ቀን يوم القيامة لا يعذب አይቀጣም عذابه يا الله ቅጣት أحد ማን መቅጣት የሚችል የለም የአላህ عذاب سبحانه وتعالى በጣም የበረታ ነው እኛ ቀራራችን እንግዲህ فيومئذ لا يعذب بالبناء الفعلي للمفعول نو ሌሎች ላይ يعذب عذابه ያሉ የሚቀሩ አሉ እሱ ደግሞ ማዕናው ሌላ ይሆናል على كل الاحوال እንዲህ እንዳለው ሁሉ وان الله شديد العذاب ያለው فيومئذ لا يعذب عذابه احد እንግዲህ ተፍሲር القرآن بالقرآن የመጀመሪያው ተፍሲር እሱ ነው ብለናል አንዳንድ ቦታ እንግዲህ اختصار ያለው ሌላ ቦታ ያብራራዋል ቁርአንን ይፈስራል ተደቡር ተማዑን ካረግ ተአሙል ካረግ ብዙ ቁርአኖች እዛው እርስ በርሱ ይፈሳሰራል طيب ስለዚህ እንግዲህ የኛው ትንሽ ማብራሪያ አለው ولا يوثق وثاقه احد اوثق ማለት يا شباب አሰረ ማለት በሰንሰለት እኮ ይታሰራሉ اصحاب الجحيم اعاذنا الله من الجحيم የሱን አይነት ማሰር የሚያስር ማንም የለም ነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala ማንም ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ان عذاب الله لشديد يا الله Subhanahu Wa Ta'ala ቅጣት በጣም የበረታ ነው እዛ የሚያደርሱትን ነገሮች ደግሞ من رحمته بنا እዚሁ ዱንያ ላይ እያለ አላህ Subhanahu Wa Ta'ala ሩሱሎች ልኮ ቁርአን አውርዶ ጀነት የሚያስገባው የትኛው እንደሆነ እንደዛ አይነት ደግሞ አሰቃቂ عذاب ውስጥ የሚያደርሰው ምን አይነት እንደሆነ አብራሩ ቁጭ አርጎ لألا يكون للناس على الله حجة بعد الرسل قطع الحجج حجة يلم الزاب كذابوها ألم يأتيكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء
أنتم إلا في ضلال كبير. ስለዚህ እዛ ላይ ያ ሸባብ يوم تبلى السرائر ተፈኩር ያረግን እዚሁ ኸይሩን መንገድ አላህ አብራርቶልናል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አብራርተውልናል ኸይሩን ማያዝ ከሸር መራ ስለዚህ ያ አያ እንግዲህ وان الله شديد العذاب فيومئذ لا يعذب عذابه احد ولا يوثق وثاقه احد እንዳለው ማዕናቸው አንድ ነው ወደ መጀመሪያው አያ አሁንም ሲመለሱ ምን ይላሉ العماد يقول الله سبحانه وتعالى እንዲህ ያለ ነው لو علموا ما يعاينون هنا ذا يوم القيامة ما يميت النجر بيوقوا نوره وما يحل بهم من الأمر الفظيع المنكر الهائل على شركهم وكفرهم حل يحل انجلي سفر مالتنا نزل شباب حل الأمر يحلم يتشالال بلنال بمعنى نزل كونه ስለዚህ حيث كسرንም ضممንም መቅራት እንችላል طيب አሁን يحلم ይቻላል ዘጦሃ ላይ فيحل عليكم غضبي ولا تطغوا فيه فيحل فينزل እኛ በከስር ነው ቅራአችን ዓሲም ግን من حيث اللغة من ይቻላል ይያልና በضمም ይቀርዋሉ يحلم ይቻላል اما اذا جاز ለማለት ይመጣል حل الامر يحل ይበቃል ለማለት ከሆነ يتعين الكسر حل يحل مصدروچም ይለያያሉ ብለናል على كل الاحوال وما يحل وما يحل ይቻላል ይያልን ነው حاو በሁለቱም حركه በእነሱ ላይ የሚሰፍረውን የሚያርፈውን ቢያውቁ من الامر الفظيع አስደንጋጭ ከሆነ ነገር المنكر በጣም የሚጠላ የሆነ الهائل ከባድ የሆነ على شركهم በማጋራታቸው የተነሳ وكفرهم በመካዳቸው የተነሳ በእነሱ ላይ የሚሰፍርባቸውን የሚያርፍባቸውን የቅጣት አይነት ቢያውቁ لنتهوا عما هم فيه من الضلال የለው ጀዋብ እንግዲህ ካሉበት ጥመት ካሉበት ሽርክ ካሉበት ኩፍር ይቆጠቡ ይከለከሉ ነበር ثم أخبر عن كفرهم بأوثانهم وتبرؤ المتبوعين من التابعين الله سبحانه وتعالى እንግዲህ ስለምን ተናገረ ይሄን ከተናገረ በኋላ حالاتهم في الدنيا وما لهم في الآخرة ከብራራ በኋላ ثم أخبر تناجر الله سبحانه وتعالى عن كفرهم بأوثانهم በእነዛ በሚያመልኳቸው ጣዖታት ስለመካዳቸው ተናገረ وتبرؤ المتبوعين من التابعين ንሲከተሏቸው የነበሩት አካሎች ደግሞ ስለመጥራታቸው ከተከታዮቻቸው فقال إذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا እነዛ የተከተሏቸው የጠሩ ጊዜ ከተከታዮቻቸው አያው ቅድም የተባለ تبرأت منهم الملائكة الذين كانوا يزعمون أنهم كانوا يعبدونهم في الدنيا እንግዲህ መላእክት እንገዛለን ይላሉ ينزعم ያረጉ ነበር الملائكة يوم القيامة تتبرأ ከነዚህ እንገዛለን እንከተላለን ከሚሉ አካሎች ይጠራሉ فتقول الملائكة تبرأنا إليك ما كانوا إيانا يعبدون يا ربنا تبرأنا إليك ودأنت تران كنزل كمشركوت إننا لنبرم يعملكوت إننا لا ملكم طيب قال العماد بن كثير في تفسير سورة القصص يهمنا هنا اللون قدي في تفسير سورة البقرة يساتشوا أبابالنا زت عليك صفحه من الالو في تفسير سورة القصص هون يقرانات آيانات القصص سند صفوال سلساسوس تنعمله طيب وقوله تعالى قال الذين حق عليهم القول يعني الشياطين والمردة والدعاة إلى الكفر እንግዲህ ሸያጢኖችና المردة ማለት እንግዲህ በጣም ጠማሞች አጥማሚዎች እነሱ መረዳ والدعاة إلى الكفر ወደ ኩፍር ሲጣሩ የነበሩት እነሱ ምን ይላሉ እንግዲህ حق عليهم القول ማለት حق عليهم قول العذاب ነው كلمة العذاب ربنا هؤلاء الذين أغوينا ያምናሉ እንግዲህ ለመጀመሪያ እነዚህ አጥባዎቻቸውን ማለት ነው ያጠመምናቸው እነዚህ ናቸው أغويناهم كما غوينا እኛ እንደጠመምን እነሱንም አጠመምናቸው تبرأنا إليك ما كانوا إيانا يعبدون القصص فشهدوا عليهم
መጀመሪያ እንግዲህ በዛ በአጥባዎች ላይ መሰከሩ እነዚህ መጥቡዖቹ ማለት ነው أنهم أغووهم እንዳጠመሟቸው መሰከሩ ثم تبرؤوا من عبادتهم ከዛ በኋላ ደግሞ ከዒባዳቸው ደግሞ ያው መቀላመድ ስለሆነ ይጠራሉ والدعاة إلى الكفر هم من بني آدم መጨረሻ ላይ እንግዲህ الشياطين والمرض ብሎ والدعاة إلى الكفر ስላሉ እሱን ሲፈስሩ ሰውየው ምን አሉ صاحب التعليق ወደ ኩፍር የሚጣሩ ማለት ደግሞ هم من بني آدم ናቸው ممن كانوا رؤساء وشيوخا لأولئك الغاوين ለነዛ ጠማሞች እንግዲህ አመራር የነበሩ ወይም ሹዩኾች የተደረጉ እነሱ ናቸው الدعاة إلى الكفر طيب كأصحاب الطرق الصوفية فإنهم الذين زينوا لمريديهم مريدوች እኮ አሏቸው ያ ሸባብ لا تعترض فتنطرد لتا ايه مريد የሚባለው ሰውዬ في يد شيخه እንደሚታጠብ አስከሬን መሆን አለበት والله ይሄንን ነው የሚሉት ያ ሸባብ ሰውየው ሩሁ ወጥቶ ስታጥበው ወደ ቀኝ አትገልብጠኝ ወደ ግራ አትገልብጠኝ ይላል اعتراض ያረጋል አያረግም አንተ ህይወትህ ይያለ አቅልህ ይያለ አይንህ ይያለ ቀልብህ ልብህ ይያለ ሼኽህ ዘንድ እንደሚታጠብ አስከሬን መሆን አለብህ እንግዲህ ምንድነው لما እንዳትል የሚያረጋውም ቢያረግ لما እንዳትል اعتراض طيب يصافوتن እንቀራለን وفيما كتب كفايه ومتبوعيهم هذا يحتاج الى تصويب لمريديهم متبوعهم الناس ናቸው واتباعيهم ويدغمو وتابعيهم بالصواب السنه فانهم الذين زينوا لمريديهم ومتبوعيهم مالو እንግዲህ ሌላ ንስኻታ ያላችሁ الشرك والكفر بالله ورسوله ለሙሪዶችና ለአጥባዖቻቸው ሽርክን ኩፍርን ቢላህ የዘየኑላቸው እነሱ ሩአሳዎቻቸውና ሹዩኾቻቸው ናቸው فإن أساس طرقهم الشيطانية أن يعبد المريد شيخه بأنواع التعظيم والخوف واعتقاد أنه جاسوس قلبه يدخل ويخرج والمريد لا يشعر بزهنه تربية من رقوات سبحان الله طيب من مالتنا يا شباب يطرقاتቸው ሸይጣናዊ የሆነው መንገዳቸው መሰረቱ أن يعبد المريد شيخه بأنواع التعظيم በተዕዚም አይነቶች በአጠቃላይ ሙሪድ ሸይኹን ሊያመልክ والخوف በፍርሃትም አይነቶች واعتقاد أنه أي شيخ ነው جاسوس قلبه يدخل ويخرج والمريد لا يشعر ሸይኽየው ሙሪዱ ቀልብ ምን ያደርጋል እያለ ነው የሚያስተምሯል ይገባባል የቀልብ ሰላይ ነው ሸይኽ አንተ ኢህሳስ ሹዑር ሳታረግ ቀልብ ውስጥ ገብቶ ይወጣል ያንን ሸይኽ ኢንካር ታረጋለህ احترام ታረጋለህ ቀልብህን ይፈትሽ ይሄ እንግዲህ ያ ሸባብ ዲዓል ሩቡብያ ነው يعلم خائنة الأعين وما تخفي الصدور ማነው هذه خصيصة لله سبحانه وتعالى የሚያከልም የቀልብ የሆነም ቢሆን طيب ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም لا اله الا الله ብሎ የተገደለውን ሰውዬ እኮ خوفا ነው ያለው ሲል ኡሳማን ያህል حبه وابن حبه አሸቀቅተ صدره አሉ ልቡን ቀዳህ አይተሃል ወይ ቀልብ ያለን ያ ሸባብ خالق ነው እንጂ ሌላ የሚያውቀው ነገር በዚህ ነው ተርቢያ ያረጋቸው አሉ طيب وأنه قبل أن يذكر الله يستحضر الشيخ في قلبه طيب ويعظمونهم بأنواع الطاعة على العمياء أحياء وأمواتا كما هو مدون في كتبهم እንግዲህ እኛ ያልን ሳይሆን እሱ አስሐ ሹዩኽ طرق الصوفية كتبዎች ላይ ተዘግቦ አለ كما هو مدون في كتبهم من شروط المريد وما يسمونه العهد الوثيق استمامان قال كدان ብለው የሚጠሩት የሚሰይሙት አለ شروط المريد የሚባል አለ እሱ ክታባቸው ላይ እንደተጻፈው ሁሉ وتجد أكثر هذا الكفر والضلال في كتب الشعراني እንግዲህ كتابون اسمه بالطبقات الكبرى للشعراني كتاب متداول يا شباب በተለይ
እንግዲህ في غير المملكة العالم الإسلامي የሚባለው ተሰውፍ በጣም ስለተንሰራፋ ብዙ ሀገሮች ይገኛል አንዳንድ ሰዎች انا ما قرأته لكن رأيته في يد شيخ شباب جماعة أنصار السنة المحمدية في السودان أبو زيد محمد حمزة የሚባል أسد من أسود الدعوة السلفية نبر رحمه الله توفي ብዙ አልቆዩም የሆነ ቂሳም ዘክሬ ይሆናል እዚህ መጅሊስ ላይ እሳቸው ይሄን ኪታብ ይዘው بين المغرب والعشاء في مسجده ተብይን ያረጉ ነበር ለሰዎች ይቀራሉ من الكتاب شيئا በጣም ልታምነው ማትችል ነገር ግን ሰውየው አምኖበት ጽፎታል طيب ከዛ በኋላ ምን ያረጋሉ ረድ ያረጉ رايته في يده ስለዚህ እሱ ኩቱቦች ሌሎችም ኩቱቦች አሉ ያሉ ነው ኩቱብ ማለት የኪታብ ጀምዕ ነው ይሄ የታወቀው ኪታቡ ይሄ ነው አጠወቃቱል ኩብራ እዛ ላይ እንግዲህ ይገኛል ካላመንክ የሱን እንግዲህ ያጀባብ አሁን የመጡ ደግሞ አዳዲሶች ደግሞ የነሱን ሙዳፊዎች የሸዎቻችን ይሄንን አይሉም ድሰት عليه ሌላ ሰው አስገብቶ ጽፎበት ነው አሉ ኪታብ من اوله الى اخره ወይስ አይደለም ማለት ይሻላል المهم مكر خديعة አላቸው በጣም ኩፍር صراح የሆነውን ነገር ገዝ መስመር صفحة አስቀምጠው ሲመልሱባቸው አህባሾችንም ብለናል ያጀባ ያንን ኪታብ ለሁለተኛው ጢባዓ ለሶስተኛው ጢባዓ ግልብጥ ብታርገው ይጠብዑታል ምን ለማለት መረድ የሚያረግባቸውን አካል ውሸታም ለማስባል ይሄ አይደለም መድኃኒቱ يا شباب لا تدعو الى الكفر انت من دعاة الشركنا تب الى الله زمن التوبة والا فستندم هنا لا ينفع الندم ان النزيب እንደዚህ የሚሉት አባባል አላቸው مدسوس عليه وكذا وكذا لا ما مدسوس عليه هو بلسانه يدعو الناس الى هذا المعتقد السخيف ስለዚህ እሱ ኩቱቦች ላይ ይገኛል ላሉ غير مأمورين ማየት የፈለገ ያያ يدرس طيب وأما آيات سورة الأحقاف فإنها صريحة في أن الذين يكفرون بشرك المشركين هم من عباد الله الصالحين الذين اتخذهم الناس آلهة بعد موتهم مثال لنا الشرح لا ومن أضل ممن يدعو من دون الله من لا يستجيب له إلى يوم القيامة وهم عن دعائهم غافلون وإذا حشر الناس كانوا لهم أعداء وكانوا بعبادتهم كافرين السنة إيش أفلا يتذكروا عن كسوتشما قلتنا أتشيو أمي كدوت بعبادة أنما ناتشيو كالله سبحانه وتعالى دقاق باروش هنو بصلاح التوحيد وكذبوا على سوتش انقدي علي هرقوا كموتوا على يازواتشو الناس እኛን አላመለኩንም ብለው ከአጥባዖቻቸው እነሱም ይከዳሉ واتخذوا قبورهم اوثانا بعد موتهم ነው وما كانوا يحبون ذلك እነዛ ሷሊሖች ይህንን አይወዱም ولا يرضون به እንደ ነሙዘጅ ሲያመጡ من امثال الحسين واخوته وابيه وابنائه بالحسين ያው እንግዲህ ብዙ ሰዎች ضلوا فيه رضي الله عنه وارضاه እንግዲህ سيدا شباب اهل الجنه ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም من الدنيا ريحانتي حسنና حسين ናቸው እኔን የሚወድ እነሱን ይውደድ ብዙ ፈዳኢሎች አሏቸው لكن مع ذلك لا يعبدون مع الله شباب عاشوراء የሚባለው ቀን እንግዲህ የሚደረግ ድርጊት ብዙ አለ በሳቸው የተነሳ طيب على كل الاحوال شيخ الاسلام ابن تيميه ያላቸው كتاب رأس الحسين የሚል رسالة አላቸው حسين እንግዲህ ተገደለ የሚባለው شباب صحيح የት ነው የተገደለው ኢራቅ እኮ ነው ከርባላ የሚባለው አገር ጠየቀ ይባላል እዛ አካባቢ ሲደር ብዙ ሱሐቦች ሴቶች ሳይቀሩ እንዳይሄድ ብዙ መክረው ነበር وكان امر الله قدرا مقدورا እዛ المهم ነገሮች ሲጠቡ ይሄ ሀገር ማን ይባላል ብለው ሲጠይቁ ከርባላ ይባላል ሲሏቸው كرب وبلاء النار وقتل رضي الله عنه وارضاه المهم يسو እንግዲህ ሰዎች ጠመሙ بآل البيت يسون እንግዲህ ምንም ያረጋሉ ሊሉ ነው من امثال الحسين ابن علي ነው واخواته ሌሎችም አሉ እንግዲህ እና ሐሰን እና ابن الحنفية وابي علي بعلي سبب رضي الله عنهم جميعا وابنائهم ይሄ እንግዲህ ابناء البيت እየተባሉ የሚባሉ والامام الشافعي في مصر الامام الشافعي እንግዲህ يا شباب مولود في غزة
ፍልስጤን ነው የተወለዱት وطوف الآفاق እንግዲህ መካ አደጉ መካ ኖሩ መዲና እንግዲህ الإمام مالك درساناቸው ብለናል ودخل العراق مرتين زم أخذ العلم عن أهل العراق مذهبه القديم أسسه في العراق بهلا ارتحل إلى مصر وتوفي في مصر ساتشون قبر እንግዲህ ምንም ያረጋሉ ይያሉ ነው مصر የሚያመልኩ አሉ الإمام الشافعي وكذلك المذكورون قبله يهنن አይወዱም طيب وأبي حنيفة وعبد القادر الجيلاني የሚባሉት ናቸው في بغداد ይሄ بغداد ማለት እንግዲህ عاصمة العراق بغداد ይላሉ በእኛ እዛ ነው እንግዲህ ቀብራቸው ይገዙታል ከአላህ ሌላ አቡ ሐኒፋ ማይወዱም الجيلاني ማይወዱም እየተባለ ነው ونحوهم فإنهم يتبرؤون يوم القيامة من أولئك المشركين ما لا እንግዲህ እኔ ከሌነው ማመልከው እኔ ከሌነው هؤلاء الصالحون رضي الله عنهم ورحمهم يوم القيامة تبرؤ ያረጋሉ ይከዳሉ አጥባዖቻቸው እኛ ከአላህ ሌላ እንዳመልኩንም አላዘዝንም አልተመጥ ስለዚህ ያ ከመሆኑ በፊት ሰዎችን ዱዓተ ሱናን አዕዳ ከማድረግ የአላህን ቁርአን سبحانه وتعالى ያወረደልን ለሂዳያ ነው የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱና እየሰማን على فهم السلف الصالح መከተል ነው ያለብን ونعود الى الشرح طيب ويقولون سبحانك أنت ولينا من دونهم بل كانوا يعبدون الجن أكثرهم بهم مؤمنون እንግዲህ الملائكة ነው 7 دلال وهذا في الملائكة صريح እንግዲህ سبحانك ጥራቻ ላንተ ይገባ أنت ولينا من دونهم ያንተ የኛ ረዳት የኛ معبود የኛ አጋዥ አንተ متولي أمورنا አንተ ነህ እነዛ አጥባዖች ሲቀሩ بل كانوا እኛን መላእክቶችን ሳይሆን ሲገዙ የነበሩት يعبدون الجن ጅን ጋኔን ነበር የሚገዙት اكثرهم بهم مؤمنون አብዛኛቸው በጅን ያምናሉ እንጂ እኛን አልተገዙም ብለው መላእክቶች ይጣራሉ والجن ايضا يتبرؤون منهم ጅኖችም እንደዚሁ ከሙሽሪኮች ይጣራሉ ويتنصلون من عبادتهم لهم ተነሱል ማለት ሽል ማለት ነው ማምለጥ ማለት ተነሱል አንድ ነገር እንደዚህ ተይዘውና ሳታውቀው እንግዲህ ሽል ይላል ወይ ደግሞ المهم ተነሱል ማለት ቀስ ብሎ ሹልክ ማለት ይሾልካሉ ከነሱ ከነሱን ከማምለካቸው እንግዲህ ተነሱል ያረጋሉ كما قال تعالى ومن اضل ممن يدعو من دون الله قدم ያልነው ማን የጠመማለ ከአላህ ሌላ ያለን አካል ከሚገዛ የበለጠ የለም ነው من لا يستجيب له الى يوم القيامه قيامه ቀን ድረስ ቢጠራው ምላሽ የማይሰጠውን ከተገዛ ከተጣራ የበለጠ የጠመመ ማን አለ የለም وهم عن دعائهم غافلون استجابه ይቅርና ያመለኳቸው መሆናቸውን ማያውቁም واذا حشر الناس ሰዎች የተሰበሰቡ ጊዜ يوم القيامه كانوا لهم اعداء ለነሱ ጠላቶች ይሆናሉ وكانوا بعبادتهم كافرين በማምለካቸውም ይክዳሉ الاحقاف الايه الخامسه الى السادسه انتهى كلامه رحمه الله እንግዲህ العماد ابن كثير ብለው ነው የጀመሩት የሳቸው አባባል وروى ابن جرير عن مجاهد في قوله تعالى يحبونهم كحب الله ያለውን እንግዲህ ሲፈስር ሙጃሂድ ምን ብሎ ፈሰረ مباهاتا ومضاهاتا للحق سبحانه بالانداد الله سبحانه وتعالى በሹረካዎች ለማመሳሰል ነው እንደዚህ የሚያረጉት የሚወዷቸው ብሎ ፈስሯል والذين آمنوا أشد حبا لله ያለውን ደግሞ ሲፈስር አሁን ተፍሲር ለሙጃሂድ من الكفار لأوثانهم ኩፋሮች አውሳናቸውን ከመውደድ የበለጠ ሙእሚኖች አላህን ምን ያረጋሉ የበለጠ የበረታ መሐባ ይወዳሉ ይሄ اختيار ማን ነው ብያለሁ اختيار ሳንደርስበት አዛን ይያለ قال المصنف رحمه الله تعالى ومن الأمور البينة المصنف مالك صاحب المتن ناتو ابن عبد الوهاب رحمه الله ومن الأمور المبينة لتفسير التوحيد وشهادة أن لا إله إلا الله
እንግዲህ ተውሂድን መፈሰርንና ሸሃደት አላ ኢላሃ ኢላላህን ከሚያብራሩ ነገሮች አያቱል በቀረቲ አያ የሚለው እንግዲህ ሙብተዳ ሙአኸር ይባላል። ሚነል ኡሙር የሚለው ኸበር ሙቀደም ላ ኢላሃ ኢላላህንና ተውሂድን ከሚያብራሩ ነገሮች የበቀራ ውስጥ የተዘከረች አያት ናት። في الكفار الذين قال الله تعالى فيهم وما هم بخارجين من النار نزكنوا من قال بوهلا ነው ይሄን የሚል ومن قدم يقرأنا آية كتب على بوهلا ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله ذا بوهلا بلو እንግዲህ وما هم بخارجين من النار لا ይሄ كلمة التوحيد እና شهادة لا إله إلا الله كم يبرروا አንቀጾች ነው። طيب ذكر أنهم مجملا من بلو ذكر الله سبحانه وتعالى እነዚህ የሚያሻርኩ አካሎች يحبون أندادهم كحب الله ሹረካዎቻቸውን እንደ አላህ ውደታ ይወዷቸዋል። فدل يا አባባል ጠቆመ على أنهم أي المشركين يحبون الله حبا عظيما እንግዲህ ተፋضሉ እዛው እነሱ ውስጥ ነው ያሉ እየፈሰሩ ነው الإمام ابن عبد الوهاب እነዚህ ሙሽሪኮች አላህንም حبا عظيم እንደሚወዱ አመላከተ فلم يدخلهم في الإسلام እንግዲህ አላህን እኮ حبا عظيم ይወዳሉ ግን አላህን እንደሚወዱ አይነት መሐባ ተዓቡድያ ማንንም አብረው ይወዳሉ እየተባለ ነው። ሹረካዎችንም ይወዳሉ። ይሄን ስላረጉ እንግዲህ አላህን حبا عظيما መውደዳቸው እስልምና ውስጥ አላስገባቸውም። ለምን لأنهم لم يخلصوا المحبة التعبدية لله سبحانه وتعالى بل أشركوا أندادهم معه. طيب ይሄ እንግዲህ ተፍሲሩ በዚህ እየፈሰሩ ነው ابن عبد الوهاب ያኛው ሰውዬ ተዕሊቁ ሲመጣ ደግሞ የበለጠ ማብራሪያ ይኖራል። فكيف بمن أحب الند أكبر من حب الله ند ባላንጤን ከአላህ سبحانه وتعالى አብልጦ የወደደ እንዴት ይሆናል? ይሄ እስልምና ሊገባ ቀርቶ በጣም የራቀ ነው የሚሆነው። فكيف بمن لم يحب إلا الند وحده ندን ብቻ እንጂ መሐባ ተዓቡድያ አላህን ያልወደደ ያ ደግሞ እንዴት ይሆናል? الأقسام أربعة المهم القول المفيد ታያላችሁ الأقسام أربعة አረጉት። ስለዚህ እንግዲህ በአላህን በብቸኝነት መሐባ ተዓቡድያ የወደደ ሌላን የአላህን ባሮች ሲወድ በዳም በረሱልላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለአላህ ብሎ ወፊላህ ከወደደ ሙወሂድ ማለት ሙእሚን እሱ ነው። ሌላን አካል እንዳላህ ከወደደ ሙሽሪክ ነው። ከአላህ አብልጦ ከወደደ የባሰ ነው። ብቻውን ያኛውን ሸሪካውን ብቻ ከወደደ ይሄ ደግሞ በጣም የባሰ ነው። ስለዚህ ያሉ ያሉት ሰውየው ያሸባብ በመሐባ አተዓቡድያ አንዳዶቻቸውን ሲያሻርኩ አላህ Subhanahu Wa Ta'ala የነሱን ማዓል ሲናገር وما هم بخارجين من النار ብሎ መናገሩ كلمة التوحيدንና ሸሃደት لا إله إلا الله ተውሂድን ከሚያብራሩ ነገሮች ናት። ስለዚህ በመሐባ ያሻረከ ሽርኩ ነውዑ አክበር ነው። እንግዲህ ከሳት የማይወጣው እኮ ያሸባብ ሙስሊም ሆኖ የሞተ አይደለም። ምን ሆኖ የሞተ ነው? ሙሽሪክ ሆኖ ሽርከን አክበር ከሚላ የሚያወጣ ሽርክ የፈጸመ በዛ ላይ ሳይቶበት የሞተ እሱ ነው ማሁን بخارجين من النار የሚባለው። ففي الآية بيان أن من أشرك مع الله تعالى غيره في المحبة من مبرارات الله هنا تقرأ آية ላይ من مبرارات الله أن من أشرك يقر مع الله تعالى الله قال غيره كالله لا يلن في المحبة التعبدية فقد جعله شريكا لله في العبادة በአምልኮ ለአላህ ሸሪክ አድርጎታል ያንን غير ብላ ያብራራች ነው አንቀጿ። واتخذه ندا من دون الله ከአላህ ሌላም ሸሪክ አድርጎ ይዞታል። وأن ذلك هو الشرك الذي لا يغفره الله الله ما يمرው የሽርክ አይነት ይሄ ራሱ ነው። كما قال تعالى في أولئك وما هم بخارجين من النار وقوله ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب المراد بالظلم هنا ولو يرى الذين ظلموا بمالت الزعايا لا يتفلقوا الشرك كقوله ولم يلبسوا إيمانهم بظلم كما تقدم
إذا شق على أصحاب رسول الله صلى الله عليه وسلم وأينا لم يظلم أسلفنا في هذا الكتاب وغيره نبيات صلى الله عليه وسلم إن ترددتوا تعيد الزان قدي في سورة لقمان على آيات أمتتوا نبيات صلى الله عليه وسلم فسروا الله تشو الزهم لا ولو يرى الذين ظلموا مالت يتفلقوا بذلم أشركوا مالتنا فمن أحب الله وحده وأحب فيه وله فهو مخلص እንግዲህ አላቅሳም የተባለውን ይሄንን አራት ናቸው አቅሳሞቹ ብለው ከአንድ እስከ አራት ያብራራሉ ኢብኑ ዑሰይሚን في هذا الموطن القول المفيد ነው እንግዲህ አላህን ብቻ የወደደ المحبة التعبدية وأحب فيه وله بالله لا الله ብሎ የወደደ فهو مخلص ይህ እንግዲህ مخلص موحد ይባላል ومن أحبه وأحب معه غيره فهو مشرك اللهن ودو محبة عبودية السجار ليلان يسفن عينة محبة عبرو يودد يهن قدي مشركي وانا كما قال تعالى يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم نانت سوى شوي يعنن يخلقاتشون جيتا ببتشنين تجازو والذين من قبلكم كان أنت بفيتم يعلتن يخلق وخلق الذين لعلكم تتقون تفروا زندا الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء مريت منطاف سماء بناء يا رجلات وأنزل من السماء ماء كدامنا كسماء وهايا ورد فأخرج به من الثمرات رزقا لكم بزابوها سبب كفرافري لأن أنت سيساي يا وتعلاتشو هنا فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون بزش باملكو بعبادة شركاء لله التارقوا لله شريكا دللوا ياوقعتوا سلسل عبادة ذكر عبادة انقدي إذا أطلقت كل أنواع العبادة زوستكاتتال بما فيها المحبة التعبدية كالله ليلا يالنا كال الله ندمي ودك ودرك شريك ندارقه يازكو قال شيخ الإسلام ما معناه እንግዲህ በማዕናው ነው የነቀልኩት ማለታቸው ነው በለፍዙ ሳይሆን فمن رغب الى غير الله في قضاء حاجة او تفريج كربة لازم ان يكون محبا له ومحبته هي الاصل في ذلك انتهى كلامه رحمه الله من رغب يكجل الى غير الله كالله ليلا ودع الله اكال في قضاء حاجة عند حاجة እንዳወጣለት أو تفريج كربة ويشنكاتون اندي كالالت اندي فرجلت كلك بلو كونه هنم يارقوت يا شباب 300 400 كزام بلاي كيلومتر هيدو حاجة يوطلنا البلو يزاري سنتامت عطبو سجدو منامن بلو يكبرواቸው እንደዛ አርጎ የሚሄደው እዛ ልጅ ሰጠኛል ብሎ ከሆነ ወይ ደግሞ ምን ይሰጠኛል ብሎ ከሆነ ምን ያረጋው ነው ያሉን ይህን ማድረጉ ለዚማ ከዚህ ድርጊቱ ይይዛል አን يكون محبا له ያንን አካል የወደደው መሆኑ ومحبته هي الاصل في ذلك እንግዲህ لقضاء الحاجة وتفريج الكربة ከሱ እንዲፈልግ መሰረቱ ያንን ነገር አላህን እንደሚወድ ወይ ካላህን ከሚወደው በላይ ሽርክ المحبة ስለሚወደው ነው የذل يخضوع يتذلل አይነት محبة ስለሚወደው ነው ይሄንን ከሱ የሚፈልገው ስለዚህ الكلام واضح መጠንቀቅ አለብን ስንሰማ ስናይ ማስጠንቀቅ አለብን ከሁሉም ነገር በፊት የሚቀድመው ያ ሸባብ ይሄ እምነታችን መስተካከል መደንደን አለበት መመንመን መሳሳት የለበትም ስለዚህ ይሄ በመሐባ አላህን ካላህ ሌላ ያለን ያላህን አይነት መሐባ የወደደ እሱ ሽርክ ላይ ወድቋል فكلمة الإخلاص لا إله إلا الله تنفي كل شرك في أي نوع كان من أنواع العبادة قل لا إله إلا الله لتو كلمة الإخلاص يشرك عينت باتك علي في أنواع العبادة ما الشارك تنفي علي وتثبت العبادة بجميع أفرادها أنواعها مالتنا لله تعالى قل عبادة بجميع أنواعها وأفرادها وأشكالها كالله ليلا عندما تسد تنفي علي لا إله إلا الله مالت لا الله بتشانا بتشا دقمو يعملك عينت وجن تاسبت علي وقد تقدم بيان أن الإله هو المألوه الذي تألهه القلوب
አልፈልናል እንግዲህ ቢስሚላህ እስከሚለው ጀምሮ ለፍضل ጀላላ ኢላህ ማለት ማእሉህ ማለት እንደሆነ አሳልፈናል الذي يا مألوه تألهه القلوب تعبده بالمحبة أو غيرها من أنواع العبادة فلا إله إلا الله مثل لو قال نفت ذلك كله عن غير الله عبادة بجميع أنواعها كالله ليلا كالله كالنفيت عليه وأثبتته لله وحده فهذا هو الذي أهون يذكرنا معنا السنة دلت عليه كلمة الإخلاص مطابقة معناها المطابق دلالته المطابقة إيه هون يالنونو عبادان باتقالي لا الله بتشات حسبتالي كالله ليلا كالله كال تنفيالي معناها المطابق لها قد دلالة المطابقة أعلى أنواع الدلالة نبلنا إيه أصل معناه لا إله إلا الله إيه እንግዲህ اقتضاء والتزاما ደግሞ ሌሎችም አሏት معنا فلا بد من معرفة معناها واعتقاده وقبوله والعمل به باطنا وظاهرا والله اعلم ስለዚህ እንግዲህ ምንድነው ይያሉ ያሉት بعض الشروطን እየዘከሩልን فلا بد ቅሮት የለም ይላሉ ሲፈስሩ በአረበኛውን ሲፈስሩት لا فراقه لا يمنع يقرب من كما أدرك من معرفة معناها لا إله إلا الله معنى ها سبال يسوان معنى ماوك عند شرطنا معنى وان ماوك علب واعتقاده كوك وبالا كما منو قروت يلم بقلبه تقاتروا على وقبوله كما قبل والعمل به بسم كما تكبر سنم كما سرات باطنا وظاهرا بقلبهم باكالهم إن انقدي عند أرات شرط ذكروا لمن يقدر دقمو أبكم أخرس لالوانا لا بد من النطق بلنا لا إله إلا الله يجعل شهادتين كالتنا قرأ يا شباب بإجماع المسلمين باتفاقهم زوه كتاب أسلفنا سلمنا واستعيقوا إن لا إله إلا الله المعنى عند أراد تذكروا وده في تم يجمروا تلفظين يجمروا يونال شاريها عند أمس معنا ذكروال للون يشلالوا إيه كانوا تجمروا أهون يذكرناቸው እነዚህ አራቱ አምስት የተባሉት እነሱ ናቸው ስለዚህ በሰማነው ምንጠቀም አላህ ያርገን ተውሂድ ሲደጋገም ደግሞ መታከት የለብንም እንግዲህ ተክራር ይኖራል ኪታቡ ላይ ሸርሑም ላይ ተክራር አለ كذلك الفقيه ከዙ ከሸርሑ ሌላ ቦታ ምን አርገው ያመጣሉ ታዕሊቅ አርገው ያመጡና ታዕሊቅ አርገው ያመጡትን ምን እናገኘዋለን ብለናል ሸርሑ ነው እናገኘዋለን አሁን ያልኩት እዛ ቅድም የዘቀድኩት صفحه 100 ስንት ብያለሁ ከ135 እስከ 136 يحاولون أقومكبت على تعليقه ألفوا سامنت لاي فتنا رجي كارتشوال عن شيخ الإسلام الثاني ابن قيم الجوزية أهون إن شاء الله الله كادرسن ينقو درساتين افتتاحي هنات سلزين دز تكراروج سنورو لا من فسرونا بمن أرجن نرد علن لزيادة الإيضاح والبيان بتأم دبرارلن عقيدان درسخلن يعني نيتونو ميونو بلن بحسن ديا نفسرالن شرحم يتبالو كنووي نقلوا بزوج زندالو الشيخ محمد ملل مادرج يلبهم شرح يتبالو ነገሮችን በለጥ ባለ መልኩ ከመትን ለማብራራት ነው አስሉ ሸርህ ማለት ይላሉ نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على